أخبارات ويكال دوينه نتنياهو أولا لا عرري أساقو مركا بوخانا أيا إسبتال داو عيدي شالتو أيا هالمر بهاشي يرتي إيساواري إريد سومرتي كديبنا أريد قوتو إسا لولا عرري أرين تسان كهالي دوانا بإذن الله تعالى سيلا سوكرا تركيغا أو مركان صوبان ديغايا نفتر كودا أود ودا إلين حالة دا وحي أسعطا ما أبك إسا إلي صوبان ديغيسو تركي نفتر كيادا هاي وحبان كالينا وكالي وحي لميتكا أنت وكالي دونا إن شاء الله تعالى المهم هالمر ويبديه أن أرمها كهالي نيل لكن أنكو بلونا سيلا سوكرا حدا أرين هذا سعطا من كاسي وإدلين إسرائيلين تدلي وفلسطيني وير الأيو جيستي سدح خف إسرائيليين أيو داوعي سو قري استعمال أسان هذا كل ويدلين دنعا هدان أدنا وهذه الصور الأولية التي وردتنا من هناك ويبدو في هذه الصور نشاهد منفذ العملية التي أو الذي تم استهدافه وهذه مرك المهم ويدلين لكن أسان الله خف أيو داوعي ويبدا داوع أد ودرن أيو جيستي mid kale waxa jirta arintan sida dadka qaar kiisa ilayeen hal isku ciyaar ayaa socota waa ninkii Ismaaciil Qaani aha oo lagu arkay asagoo meel midan Albor ah jooga dabca mas'uuliyiin badan la jooga waxa muuqata sida la leeyahay yani ogowna idaacadaha Iran ayaa soo gelinaya sheen ayaga hadalka waday soo gelinayay sheegay hadana isla ayagii markan si toos uma fadhiyo waxa lagu leeyahay xogaa adiga si qof adiga la cadaabay oo kale u fadhiya idaacadaha sheegaya almuhim Ismaaciil Qaani oo lagu dhaxarkay asagoo dhax fadhiya Alibor kamid Aliborada Iran mas'uuliyiinna ay la socdaan fadhi wiliba laga yaabo la yiri macnaha waxba un si ka aha iyo wixii la mid ka ah almuhim arintiisa kale way soo bixi doontaa sida la yiri na dabcan inuu ahaa jaasuus haddana in meesha uu dhax fadhiyo waa arin la yaab leh aan soo ku bilowna hal mar arinta ugu weyn markii ugu horeysay Mareykanka oo si toos u cadeysanaya in ciidamo 100 ah Israel oo soo dirayo ciidamadaas oo ujeedadoodu ay tahay inay holgeliyaan ka shaqeeyaan bahashan difaac cirka ah oo ay Mareykanka keeneen waa arin la yaab leh weyn dabcan Mareykanka si toos ah markaan ayaa dabcan dagaalkii iyo hooshii u soo garaaya hal mar si aan la dhageysto advanced anti-missile system to Israel to bolster the country's defense against attacks along with about 100 US troops to operate it is Certainly a rare move for rare move. US troops to be deployed inside Israel. Meantime in Gaza, officials say... المهم وحا اي سيانا كنسر كود ليهين وارن لياب له وطلابه آدي آد معناها مركا لفيريو للايابه إن مرايكن كسي توز أشيغان ايو عيدا ما دايني هي بخول كميد اه ايان قدرينا سي معناها وحالوكو كوبا ايا بحال كان اوبريد كرين دونان بحال كان اي استعمالا ايان ايان او اي كذا اي وحلا ميدكا لكن تا وحي كيني دون تا ان اي سي اديغا دايركت اه اي دغالكو او جيرانو كري المهم وارين عصب تاسين وا كولي فرانكين سيد اي شيغيسو اما دادكا اي ليهين مرايكن كمركن يعني شاتيغا و اسكا ساري او كلي معناها وان كو جيرنا او كلي ايراني وح صوتو حدي ايريدن او كو صوت عميس وحنا قارو انا وان كو جيرنا دقال اي وحلا متكا جنو نتنياهو نتنياهو وحو بوقان اي اسبيتال كويا لا مغالا لغو تلمامي ان اي جوغين اسبيتال كيادا حدير ايا الله مغالا دا isbitaal kale marka afartan iyo koow dhaawacyadii shalayto xisbullah oo macnaha weeraray ayuu cunteenaa cuntana u fadhiya ayuu booqday markuu dhaawacii koowaad u tagay oo soo fiidiyay asoo dhaawacii labaad u socda ay sayranka u bilowday kadibna waxa ay ku khasbanaadeen ilaaladiisa sida akhbaarta ay sheegayso wiliba khaasatan wa anadol sida warinayso in adiga markii ay la cararaan eriyadaasi marka isbitaalka waxa laazim ahayd si gabaad u galo waa in uu qoralkan dhanka baxaa takhriiban waxa ay leeyihiin marka waxa noloshiisa khatar gashay Netanyahu maxay leeyahay saxafiyadaasi دفاع ما إسان أهين كو دفاعي كرايا ماش أو جوغا مركا لفيريو تاسول لغو تلمامي هدي سواريخ ذا كور سومري إيريا داسي وكو سو دعي لها نتنياهو إنو كو دين لها أو أول من لها معناها طيب تاسي واتا أرين كالي أو شالة تو إي حالة دعضي أيا أيضا كو درينا أو إسلا سواريخ ذا معناها أي حزب الله سا أو وضعان كو سابسا ألي بوركي وينا أي بن غوريون أيا شالة تو واحد دعي حالة تو واحد دعي ديارة دخار إنه يكو سو دقي وايين وبيسو عقد يوم وايين سوا سيرن كياسا أو يرايا sawariixa macnaha agtooda maraya si maraya soo maraya airborka marka diyaaradii ayadoo rabtay inay soo cagadhigato xaaladda markay dhacday waxaa lagu yiri macnaha bax dhinaca badda aad sida akhbaaraadka ay sheegayaan markaasaa dhinaca badda cabaar joogtay kadibna waxay isku dayday inay soo laabato soo laabashadii haddana way soo degaysay almi way laabtay dhinaca iyo greeg ay aadeen sida la sheegay qaarna diyaaradaha wadamada carabta lama tilmaamin kuw yahay laakiin ma urdun uu noqon karaa ma masar uu noqon karaa ma imaaraadku noqon karaa ay aadeen waa arin cajiib ah isra'iil inta badan baaq abay haysataa haddii طبعا ودنا كذا الوسو دقي وايو ودنا عرفت هالديار وا
دينا عكنا ودم عربتو حيليهين فلسطين لا ينسى لبنان لا ينسى دتكنا او مركاسي عربتا ايا واخ كسمينيسا انا غير هلك منين كذا حدن نع كان ايغا سيف غرينا او دخاله هدي حد تصار ان عن خبتين حوثيين تا عن خبتين ما دعي امارات اي سعودي ايو ايو اردن اي غواردي وا وين حمولك او بدل لا سوق هذا اي اي سمرايد يا بتبادنا يا مركا وعرفتها دينا كان وحي ليهين ولا لهنا واخ كهيسان وحي لميد كان ارين لا يابله een hal mar intaan turkiga aadin daalin hagaari aan ku xijino video horta ila fiisada ko wuxuu leeyahay ama uu soo bandhigayo dhawr mar adeer tunnelki saddexaad aan filayaa ay soo bandhigayaan ilayhin hisbullah ayaa iska leh waxaanu ku dhixiyaa buri qoryahan ayaan qabanay kala siyaasweyan almuhim guri caadi ah shacab ay degan yihiin oo mitiro un u jira xuduudeen ayuu leeyahay ayaan ka dhaxelnay tunnelkan quwwati ar-radwan likay tadkhula ila al-khandaq wana hubki iyo dharki iyo xasan sallallahu alayhi wasallam kisa ku yalla dadka majzara baad awsa nidaq min hujum dadka xarkiisa waxay leeyihiin dabcan waa laga yaabi karaa in ay ayaga waxay sameysteen u yahay qaar waxay leeyeen la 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 waa run oo ana marka la fiiriyo juqraafi ahaan sawirka kor marka laga fiiriyo laakiin cid cadeyn karta ma laha almiin cunto dhaxwo maxay cunto kala duwan يعني تحت منزل شيعي لم يكن لكن أردت أن أي استعمالاً إسرائيلين تيا إلى أركي وحي أدو استعمالاً حدا وداني هجاري سيدا السوكري أفقاي آد ياد أفرسو وحي استعمالاً شيعة سيروح جيران واي معناها عجب الله ما قال رهو المهم دادك خارك يسوحي كنت الماما ينقار أهان شيعة يددك فلان قياش أو حي ليهين معناها وحي دونا أن إسرائيلين تيا كسيبان شرعية دو اه سنيين انا سنيين هدات ان لما دغلا من الشيعان دغلا من الاوغادا اوكي هدا سيدا تاي دين عن كره فلسطين وين توايو هل غزه سال ولا انا وايو لكن اوغادا بخولك يو بخول هدا اريدا استعمال ايان افينادا اسرائيل داني الهجاري ايو افيقاي دمان ووضع الشيعة دين عن كره ورباهنت امارات كي ورباهنت سعودية العربية يقول وين تاي ايان محي استعمالان شيعة يعني اسكو هذا الامر ليسا hadaad ila khabtaad ila khabtaan umaleena dhinacaasi dhinaca kalena halkan waxay ku doodayaan ay leeyihiin asaga hadalkiisa dabcan sida ka muuqata waa in qaraaradii qarmadoodu ka soo baxayay in eeryadan ay ka caaganaato ciidan ma israa'iil aad ahaysay leeyihiin dadka qaarkiisa qaraarada UN ka in la fuliyo wayaan oo adiga ma fulisaan soo tay ahayd inaadan eeryadan soo gelin soo tay ahayd in aadan weerarin ciidamada UN ka eeryada jooga soo tay ahayd inaad ka sii kataan naftirkiina haddii idinkii jabinaysaan qoladaan way jibinayaan dhinaca kale gaza in misaal idinku hayay warkab baxa oo sidaas oo kale dhulkan falastiiniinta joojiya qaraarada UN ka soo maaha waa dadka jaalanji gareynaya israeliinta narrativekooda iyo hadalladooda ayaa sida dhahaya dabcana waa haddii sida loo fiiriyo say kula ta adiga israeil oo ku doodaysa qaraarkii UN ka ee sharciga caalamka si usoo laabto waa in xisbullah macnaha uu ku dhaqmaa oo ka si kadaa meesha ama ciidamadiisa ka saartaa iyo xilamidka ayagana ma sameynayaan say idin la tahtaa tayib aan ku xijino turkiga dabcan hadaad akhriiso waxaa ku baxaya نعم تركي وحبي درين سيهين وحي صوبان ليغا يعني طبعا ديارة هودا كردوان إيو إسبدل كاي سميين طبعا ديارة دان أيا أقوين أو كان ميدا يدهان وديارة درون أه أيا دي سوالي سا وانا ديارة أقوة وين نعم وما خطر السنة مركا لفيريو سيدا كون يريرا وكالي وإي كا أود بضان تحي نعم لكن وحن أولجي إذا مسافة إيا أيا سعون كران إي كذا أيا ذا كتنا يريسا سيدا ميغو كالأسوخ يسا أيا لكن وانا كعلوس تحي وإي كا أود بضان تحي مركا لفيريو حقا وحي راي سامين كرتو ايو وحي قادي كرتو لكن كو اكرو يري يري هين ساف فوق ادي كران مده بدن اي كو جيري كران مخان كره اي هودا ميره كلا دوون اي وخا فولين كران لكن وحي جيسن ايان جوبتا ايا اد او ير تانا جوبتا دا بدن لكن مسافه ده ايو ايا اد او ير ايدنا طيب تركيا هادلدان وحي كولي هي عالمكا اسبدلك او سامين اي اد كي اد كدكتو اه ايو هندداده جيريتانكا ودن ولبا تركيا وحي كو دلاشي اني سو سارتو كانا تاكتو كو خيرناشي دل اجنبي تركيا مدة 20 سنة اي وحي كو سميسي اسبدلو اسبدلدا سو دبعا اه اني دفاعي الايدا اي سو سارتو اينا كا تاكتو كويناتو ولاليلا وحنا وعاويا وحنا سيا ان ميدن كا غدان كرنا كدا يعني او دنمارك سويدن دولاد يريسكا اي تركيا عن قبتن كو سو رغاي دولاد يريسكا تركيا اسا اوي هذين نقطة حق دخاله هذين نقطة حق الشعب يعني أدون كان ملك جدج تنايت ملك جدج الأوجي هاي أيا سويدن يوحي لمدة كأي إعلان محا محا لهبك يقلب كل قصة ما يوحي على بدنه وكمدة تر كذا ما هيستان ما أودان كونا وهيستان لكن هذا الجيم كيو إس بدلي سيدا وربعين تركيا إلى هذا هاي أننا وحينا صار صارنا عد العدي أن دونا كسر قدرنا وحي راح إسبير بارتس كأ
هذه خلاص سئل نودي ذا دين عن كلام أوفر يعني شو خمدو روسيا هذا أما جبان هاتو أما كوريا هاتو أما الصين هاتو أما إنديا هاتو أما عد العدي مركز أنا كهلي كرنا أودن كهدونه ديدا سيدا خاصة مريكان كأوكره يوروبيان يونيون كجود هان معنا خواتين برش روحي سارن أما أديك علاس روحي سارن تركيا وحيلها قار كيسة أو إسبير بعد سيدا قار إني أودي ذا أدي أدي أهري بعضان لكن هذا وحيلها أنا جا هندلا دا سعد مركز أنا فيرني وأنا سكوت شنني سكوت شجع أنا سكوت شان المال في عنو إنه مرايا وحنا قرينا إن أودينا أي آدي هذا قبل ضن تحيد دولة منطقة هذا تركيا لهسا أنا هو حبه إدريان سيهين سيدا ذلك غاركيس إليهين معاو حيوصل من نغان خاصة هادر تن ديارضو هادان إني أليقة توسان أودينا واقعنا أنا غان إسرائيلي إسكجر هنوصل دك دين أوكري وحلا متكا يعني عيدة لغا عرارا أيو أما لغا بخايو هو إسرائيل سيدا ليه المهم ديارضا واتخانا تنوى بيرغدار باشي وربتي قدن بيسويان بيرغدار تن لكن كان أيا سغانا كان كان كوين أنت سو أنت يودن بيسي هالمر أن تويتر كقالوا هدي لعل وحكر وسوكر رأي خاصة نيكي فلسطيني قاها إسرائيلين تداوعي يدير كأسرة دينه دوحة سوكر دان أجي ذا خبر دقدق أه داوعي دي شن أيان نخذين أساقنا والد دي لي لكن سدح يكو هاي هدوا شن أنت داوعة نقطي أرنت النوع أرن صوت ريسا وسركالكي إيراني قاها إسماعيل غاني أو وربعين ساعي أول وضع وحكروا زيادة أمجي ذا وأنت هاسي